سلام، بالالار. سلام، باک. سلام. گوله گوله، باک. بیر بالاجا ال آتین. دوز دیدی دالاغیما. دوزدور، دالاقدان بیزه چؤرک چیخماز، آمما یئنه ده. هه، باک، خوش گؤردوک، نئجه‌سن؟ دایان گؤروم، بو همان دایناسورلارین بورنون یئره سورچن. اؤزو ده لزگی رقصی خوراییم. باخ، منیم بیر دنه گؤزوم وار، آمما 32 دنه دیشیم وار. سایماق ایسته‌ییرسن؟ یوخ، ساغ اول. دئییرم، بو اؤز شافتالی قاخیمیزدیر. یوخ، من هولویام. باغیشلا، گؤزل قیز، تانیشلیغیمیز اوچون سئویندیم. عجب خاصادیر بو گؤز باغین، چوخ یاراشیر سنه. قوربانام، باز اولدوم بو اوغلانا، ایشی دوزدور. باک، سن هارا، بورا هارا؟ من چالیشیرام کی، بونلاری نه جور باشا سالیم کی، اؤلوملری یاخیندیر. بو دا کی آغاج کؤتوکدور. بیزدن باد ائگه‌دن چیخماز. نئچه گؤی داشی دوشدو کی، او دا بیتدی گئتدی. یولداشیم، گؤردون، باشا دوشموسن. هله تازا باشلاییر، بیلدین. بیلیرسن من نمنه تاپمیشام؟ بیر دنه داش یازی. باش بئینیم گئتدی، کسین گؤرک.